isaga kasoo dagaalamay dulmi iyo dad sagaal bilood buu garaacay laascaanood oo hub ku garaacay oo ciidan soo galiyay muwaadiniin oo qaranka jamhuuriyadda Soomaaliland u dhashay jeegan baa jirtay oo laba reer ah soo ma ahayn madambi bay ahayd waanu ku shaqaynaynay waxaa maanta wadani markuu reeraha uu tegayo kulmiyeen uu ku shaqaynayay maantadan ay ku tegayaan iska siduu kan uu garxajis ugu tegayo ayuu kuwa noo cabdalla sacad ugu tegaya oo reeraha kale ugu tegaya waxaynu isku eriyeynaynaa ama aynu ku baadalaynaa ma jirta inaynu ummadda runta u sheegno weeye siyaasaddu waa danaysi ama maslaxad bay ku dhisan tahay in marka dantaadi ka dhexarka weyday aad muuse ka soo horjeesatay maalintii aanu dooranay ee aanu soo taagnay aanu qarankii aanu ku hubsanay kursigii buu khudbaddii ugu horreysay iyo fartiina eedi doonta sidee ku taabatay khudbaddaasi wax lala yaabay shak qof waliba shak buu noqday way ummadda waa loo mahadnaqaa muuse dictatorial tendencies buu la soo baxay aan Soomaaliland loogu talagelin laguna dhisin nin dictator soo maad garan oo aan cidna maqlayn cidna ka tala qaadanayn qarankiina runtii in yar ku xeeray isaga hadee lahashalay anuu jibuutaawi baana ma garatay de isaga yiri anuu jibuutaawi baana oo gebigeegu ma jiray jibuuti baan markii horeba ahaa marka goortu xiliyadee nationality jibuutina garan maayo kulanti wanaagsan daawadayaal meel walba aad joogtaan ku soo dhowaada waraysi gaar ah oo aanu la yeelanayno xogayaha arrimaha dibadda ee xisbiga mucaaridka ee wadani cismaan cabdilaahi saxardiid cadaani oo dabcan xilal wasiirnimo ka soo qabtay xukuumadihii kala duwanaa gaar ahaana xukuumaddii xisbiga kulmiye ee madaxweyne siiraanyo cismaan cabdilaahi saxardiid cadaani waxa uu soo noqday wasiirkii warfaafinta ee xukuumaddii madaxweyne siiraanyo sidoo kalena waxa uu noqday wasiirkii duulista iyo hawada ee xukuumaddaasi mudane xog haye marka hore waan ku soo dhaweynayaa mar labaadka waxaad haatan tahay xogayaha arrimaha dibadda ee xisbiga mucaaridka ee wadani dabcan dadka intiisa badan waxay si xoogan ku barteen waqtigii xukuumaddii madaxweyne siilaanyo oo aada xilal wasiirnimo ka soo qabatay waqtigaasi adiga iyo xisbiga kulmiye iyo weliba madaxweyne siilaanyo halkeed iska soo gasheen sidee isku barateen bal in yar taariikhda dib noogu celi bismillaahi raxmaan raxiim bismillah alxamdulilah خالد اسماعيل فوريري مركه هره ادو سو دوو كوسو دوو مريكان غارهان كوسو دوو غوبل كمينيسودا غارهان مغاري دي سيمينيابلس اني ما تشوغنو وا مينيسودا ناس باليرا ها وا ميل رونتي صومالي بدن اي ما كول هذا اي دكنت هي كنا نوشا هي مركه مركه غو هره سو كوسو دوو intaa ka bacdi waxaan salaamayaa ummadda jamhuuriyadda Soomaaliland gudaha iyo dibadda meel kasta ay ku nooshahay una rajeynayaa wanaag iyo khayr dhammaantood anigoo yar baan siyaasadda bilaabay halgan buu qaranka jamhuuriyadda Soomaaliland ku jiray ama ummadda jamhuuriyadda Soomaaliland ay kula jireen dowladdii hore maxamed siyaad barre anagoo dhalinyaro ah waan wax noqonay gruubkii ku biiray SNM oo qurbaha jooga goola ilaa Connecticut kasoo bilaabay ilaa Washington markii dambena waxaa lay doortay sanadihii ugu dambeeyey gudoomiyihii SNM ee North America أحمد محمد محمود سيلاني iyo raggii jabhada Muuse iyo halkaan iska soo raad qaaday halka horta halgankaasi ahayd oo hadda mis shariifa runtii taariikh lahaa ilaahayn ummadda jamhuuriyadda Soomaaliyeed ku guuleeyey markii dambena waxaan noqday oo xiriir weyn baa naga dhexeeyey madaxweynahaygii hore mudane axmed maxamed maxamuud siilaanyo ilaahay cimrka u dheereeyo waxaanu xisbiga kulmiyaan deedna aanu ku biirno dee ay gruubkaas ay hogaaminayeen isagana waxaan ahaa markaa xidhiidhihii qurba joog oo dhan intaanan la magacaabin wasiirka dowladda maaliyadda markii dambena wasiirka wasaaradda tuurista iyo hawada markii dambena wasaaradda warfaafinta dhaqanka iyo waayegelinta marka xidhiirkayga sidaas oo aan ku bilaabay
وهاك وينو كجد بينا أرنتاسي وحنو جد بينا مركي لباكم شان يطبعا وحلا قوم جعابي وزيركي دولست إياه ودا حكومة داسي طبعا وحن لو صعنا إن وزارة داسي أي ما مشوا قرامة ذلك يجودهم بهودا ودنك إن واحد شرتا قرآن كعقل وطبعا أخ قرآن كقوين ديارةها يدتك بعياتك واستعمالان سوماليان تذكر قارو حي كل الليلان إنه يهاي قرآن كهري أساقيسة أو أن لمدة هين قرآن هذا ماركتي لقيسة إن محاك هنا بكل تعرين تاسي مدن وزير ما نقال لهم با كشرتا أو حكر نقالها أيان قرآن كعقل أسامحين مساء واحد شرتا إن مصماسق وقرانك إيو زهرت بقى ودي وقت جاي يهدى بقى وكتشروا. هرتان هو فكريا ما قبل فكرك. مصونا ما قبل. كمان عارك. إنك استوى وقت جاي تشوفي. ده وقت كمان بعضها. زهرت ده طول استياه وده متأخر بالوضع. واي. أيه تشوفي. قران كنا دوحة قران حبا أنا مركان تشوفي. oo dad badan ka duula dadka garowga socda ama boosaas oo socda ama bariga Soomaaliya laana Soomaaliland oo qura ma hay ka baxsan ila ayaa soo mar jiray dad xamar u socda ayuu habo ahaa ayuu ku degi jiray oo Hargeysa joog jiray ayaabu marka wuxuu runtii airport caalamiya أربعة كان والله ده سيو ده وحلو ده سيلعتي كويت أكبر على سيو ده يو بربربة غايبة هيك ما حكول هذا لقى ده سيو بركي برجي محمد حاش وشوي مركا برشون وحها تيلنا بالعريه روم is not billion a day مقا هذا روم اللي له روم نسكي ديسين ده ما لنا لكم ديسين ما أنت تاريخ ده دعوية هذا ده تو تش نور كنا صنع كهر بعلى ديسين marka waxa weeye waqtiga aan joognay iyo waqtiga Axmed Maxamed Suulaan iyo intii uu joogay balaarin balaarin aad balaaran haday tahay runweegii oo la balaariyo casr laga dhigay oo diyaarad waliba ay soo fariisanayso qaybihii martida iyo qaybihii kale ee airport-ka oo la balaariyay qorshuhu wuxuu ahaa in marba de qolobada tiismada ay si balaariso ay marsanayso marka waxaan qabaa inaannu fikirkaas ma qabo fikriga waa yar ba qabta anu wax musumaasqan oo kumaan arag airport shaqeynaya oo caalamiya oo diyaarada badan ay ka soo degaan ayaan anigu waxaan ku lahaday kaga tigay markaan wasaaradda warbaahinta iyo waayay gelinta leeg waxaan ku lahaday intan markii leey bedelay marka talkeen oo dhanba kubciyay Axmed Maxamed Maxamuud Siilaan iyo waxaa lagu tilmaamay inuu yahay madaxweynihii horumarka waxa waxa wasaarad jira ama airport jira ama inta badan isaga dee run ahaantii dhisay oo sameeyay oo ka qayb qaaday marka barbar dhigto mudane wasiir garoonada lamidka ah ee gobolka ku yaala garoonka Hargeysa ama garoomada Soomaaliland guud ahaan halka hadda ay joogan miyay u qalmaan badada de wuxuu qalmaa baa duuka meel walba qof waliba hadda tiraahdo adduunyada maanta de adduunyada markaad leedahay ama dalalka ku jira dalal yani marka hore ku baarisan kaas aan meesha qabo way wax weeye dhaqaalaha la geliyay iyo wixeed oo dhamid waa kala shaad iyo cid walba iyo wax ma jira waxaanu inagu ku qabanaynaa inaynu labada garoon ku habaynay waxay tahay ba marka dhaqaalaha ku xidhan tahay marba aad hayso markaad u compare gareynaysaa dal kale way dhaqaalaha intee leeg ba ka soo xarooda sanadkii ama ba maaragtay quarter-kii oo kala dad xisaab ama lixdi bilood ba dhaqaale nuuciyaha ba ayaa garoonka Hargeysa soo gala ama waqtigaaga ba soo gali jiray hadii aad xogta noocaas aad hayso to be honest aad aanu dugu sheego inaad dib ku noqday noqonaysaa oo ma doonayo inaan waxaan jirin aan sheego aan xasuusto aan dib maxaa ku dhacay aan u sameeyo marka hadda su'aashaas oo kale u baahan tahay qoraal ahaan ba kugu soo gudbin doonaa aan dib u kale laakiin ma on top of my head kaagama ciwaa ka soo aasha waxa mudane wasiir waxa jirtay muddooyinkii ugu dambeeyay waxa jiray khilaaf dhanka hawada ah ama muran ku saabsan oo u dhixiyay Soomaaliland iyo Soomaaliya tabaan Soomaaliya si buuxda ayay hawada hadda ay u sheegtay inay u la wareegtay dhawaan murankuna inta ugu badan halkaas iyo dhaqaalaha hawada ayuu inta ugu xoogan laga dareemi kariyay inuu ku saabsan yahay xukuumadda hadda joogta dhowr jeer kala duwan bay hadleen
إن حكومتيهن أي وريتشيين با آد وشيغان يا وريتشيها ويدا صومالي يكو وريتشي مركا إذا لأيد وريتشي من جرتو وحيابها خلدان دولة المصبيحي أي حسبك أي كتر سنيد يبدعويني يدسي يرقي يدسي وكو عياباني يتيم كيسي لسعودة وأنا من حاران وأنا دوية دكو لعين عوي وقعانتي وانكي قريري واحد عنا دوية دماها وحوي هشيس بالا لقى لصومالي لنحن حادي قضبتي لقو هشيه وحاكم بدها قضبك اللح بلودنا صومالي لان لقى معمول اللح بلودنا لقى معمول صومالي صومات كران هشيس كاسونا ومدل لقى سيهاي وها الدوية دور من هاي كور هيسي ومحاكور هذا كبا اي كهول كلاه أنا ما قرأني يقول شخصياً غفوري تيو ساسة واحد قبعوني حمر كبح ذي إيشيسكي سمعت قرأن طب أنا أي كلاه أول شيء ون أكاوي تدكي محقول هذا أي معمولي محقول هذا أي هوده أي كلاه أول قلين طب أنا سداس محقول هذا أي كوري تي مران كهوج بدن وسير وكتها جينيا وأنت بدن عاد مسؤولين تهذا الكود كفهم كريسا وهذا بهاش الضبط كوش ذي ولا عقتك صباح روتها هو ده وقت جيني لعق ميديك سو قاري كرتي سومالي يا لعق سومالي بيا كواهيس لعق سو قاري كرتي من كرتي هو ده ودولدي محقول هذا سومالي لأن السينشري من كرتي ها واسكره وايد وعنه وعلى وحكي كرا من كرتي لعقت هالسواهيس أكاوا فند كهيسي وميل كهيسي، إنت هاي روحنا كده نشلنا نقول لا نوقع بيو أنا هلا، percentage كين، أنا هلا، وأحكى صورة جلنا ما يشلينه هوش أسوده هوش سعتي، أيه هون هانتي أيه، سام خوش أجد أنا أفر بلود ده كوي ماشى، وأنا شو وحوله دورين أنا بلونه أنا كاول كلا بهين تلاقي بديلي، لكن this idea of قف بوريجي وكسوريجي وده حمر كوريجي، وح سليراتون عن الله، أيه. وهاك. حكومة ديات كتير سنعيد حزبك كلمية مدحوين السيلانيو لباكون لبية طبعاً دورشة دي قولها الديغان كان دعضي وحالا شاقا لبا حزبي أما بلبا أورو سياسة ديد وديغان كان كسو جيدي ووطني يا أمتا إني أكله هيلي سيبه دادك قاري رحضان وليبا وطني أيو هيلي ما أهرين تاسو كلمة داما أدوكونا دينين حزبك كتير سنع دحي محا كيني محا اللوم اليني إني كنتي دي ورتو وحي لها واحد بدن بالا لها خالدو واحد بدن بالا يغاضا او ما كو رهدا دولدونا ديسليه و كوفر قوي اما حسب حنا قوا ام رورنا غاسار بلا يشا مركا هدي ليه غاسار بلا لهاين ايرو او وي اسكغ دوايه امتا اما حسب دي كلام وردي كلي جري هو صورت قلا واحد لكن دنبي ما دولدو عد بي مرور بالله لا يضحي وصدح حسبي بها صوبة حيو كيدا ويكاهو القليسة سيدي وصو صعرسو حسبي هذا كان ويكاهو القليسة سيدي كيا إسلي يضحي ووضع شغين كريسان أما ووضع سمين كريسان انت رسبايت جنة وسياسة دماها واحدة عد وحيران مركا هدين شرطولي لي هي قف بي اسفهميان مدحوينها اسفهميان أما متكلين اسمه فهميان وحنا عشر الله الدنيا دورنا كدعا وحوين معها لكن واحد سلوه أجي حمي هاي صامها إلا واحد اللي سلوه قاعد يبغى معها ما واحد سلوه قاعد يبغى معها وحوي سياسة دو سياسة بدهم بروش قيسة مركان هو مال هو قاعد يقول لي يا هلا كم هو شيء يا إن أنا إن جنر بواحد دبي أنا هين لكن أنا هو هذا لا هذا واحد دبي يلو ساسة يشرو حبايب شراء أنا هو دميل هو جوي أنا تمان تاني لو منين شو يمكن كمان هول قاضن أنا وحنو لوليني حسبك كل مية. وهكذا. إن لباكن شن يتبان خلاف حو جنب أكل حقر هاي حسبك عس كل مية كتر سنة مدة الدير. إن والله كلا شوي وزير هاي سك عسلي. عندك أراك تدا دي وياك بلدي من وجو عليها. يا تاجر سنة. دين عيا دي كوكل على حسب. أنا ودي نعمل حوينها تاجر سنة. وعي. واحد شكي نوكو بتشيلي. إن مصبي حلر. إن مصبي حلر ديسو. وعي. واحد شكي يو كتشري وان كرسيو. حنو ملاين يا وزير كقول عرنت أكبر يعني. إن أنا هنا نجي من وزير محمد عبد الله عمر. وين؟ وأنا شكل كوتشري. ذحينه إنه فانا أنا بس وحلس شفابة. اسمه قط رك بضم بق كوتشري وبضم حنلة. فانا لك واحد سكوس أو ركتين لا دسم موسى وهاي كدومي على اسمه قط. شرنا شرنا دين التاجن دي. لو في سيستم بولي وموسى هدو ما أنت لو رن لهذا
وقف لباد بولا سوق واضي بوها ما ملك على رجس سوق هذا سيستم كم يجرين دواش وارين كله لكن قدومي حسب جواها وحنا لو جروم جرين يو لو دياري إنه سيلاني بدلتي ساسوق شوها سو ما أذكره مركا أنا قش كم يجرين رجع مصدي سبعناها ورا هول قالي فريق قلبي أنا عمري وح عن أبرهنشن أنا كقبينا ما محقول هذا يرو ولا أن كقبين أيامها. وين محاض مركا موسى كدوراني سيب المركا إن ير دبنا وجوهليس. موسى وحن كدوراني ده هرت حسب جيجي بوها. غضب كوره يحسب حسب حسبين ودسنا هرت. أنا ده حسب ودنا إنه ما نهين. لكن رجع كلا بس هو حسب جاك ما يحيي. ده ما يوح وح ده وحن كده سيستم كيف أبو كتشري ما نقول. سيستم كيف أبو كتشري قرش واتشري حسب سيستم حسب وده سيستم بليه. هذا سو غرين ميسي. حريت كلود حي نود حي ينو وشراو بلانا نودي عن كوشة كيو إلى يران تيديا وهل كان كاسا نكسر ولا خلاص هان كل هذا كلام مركا أنا قد إيش كيو وشراو حصل لا بركان شبه هدا سوا هاي تلك نصو تكلم أي أسوأ هني بنا تي رمانة يا سيستم كاسي هيا وما نا قرن ده وأنا مسنا ده خالدو ميدان ده أبولا شكل بحنا يانا ما waxaan qabay inuu dalka u soo dhaqay dagaalamay biraadanka wax perfect ma jiro nolosha ma tabnoodo nin walba wuxuu lagu sheegay karaamo wax waa lagu tilmaami karaa qof perfect rasuulullaahi calayhi salaam baan perfect ahay oo inta ay ku soo degi jireen wax jiray waxaan islaa waxyaabo badan oo jiray oo jiray taariikhda iyo waqtiga daweeyay marka aniga shakiga ma jirin muuse la doorto waan ku hawlgalay waan ugu campaign gareeyay sidaas aanay ku dhacday أنا أقول لك كلام أوقع يمينين، بروسس كي هاد كان مسكس وراني ينذاب كاسيدا هذا كله. وعي، مثلاً عداني مركها، عاد تو دب أنا أقول نقول أولي هي حسب كي وقت كي دورشة موسى لدورني. يو وقت يلا هذا قصلا صامر تامبا. حد نقول شيء كرت، أنت هنا أقول إن سيدي موسى كت دورة تاني، يسيدو كصاب بحي شيء كوين كيدن لحمر هذا كي موسى حد حسي كرس عيا أصله ده هاي الله إلهي موسى. ما أنت ها وحها نين على بال كاو كشي لكن قرن وعي. خالد ورتو حويرا وحنا كوا هذا الله ووح أنا جي سكنا عن الحياة صح بيرسونالي وعي عندنا لو ذاك ماي أيوة حوي وسجي سيلان يبه وحيانا ما مركو مدحوينا ها ما مركي ومدحوينا نقضينا وان نقض هذا الله والله شرب الضمان وقال مركو عرريين شرب الضمان وقال رجع أدو بدونه وأنا هسيلين الصدق كله أيانا، بركا خرطة وحي عنو كوا هذا اللي واحد هلك نعاوه كشيء جيو، معها، حد حسيل هاي، وعلو يمكن نرش يه تاريخ، والله to be honest، بركا خرطة كوشي و قطب كان آه، مدام قدومي حسب جاها، وحوي، علو يمكن بدل بتشيل كره. تاريخ ذا واحد بدن افتي منه صح، لكن هو حان وصل صوم مرنية عن مكوض هذا اللي بيرسونال كها، حان وركي إنن ذلك نسوه هالجمي، قاعد سين كرنا، ذلك نمد ولقي شوقي، إلى ما نتي هالجم كبلامي إلى ما أنت كبحين، كرنا كرنا واحد شرة يو قبضها شرة يو dibaatooyin ka jira aniga oo ka sheekeyay waxa aanu ku wada hadalnay waxaan qabaa inaan ku qaldanahay muuse san ka filiyay inaan noqon waagan oo faa'ilkiisi markuu madaxweynaha noqday iyo faa'ilkiisi markii uu tartamay ay laba arrimood oo kala duwan yihiin waqtigu uu iftiin doonaa way goormaad markaa ogaatay muuse inaan ahayn muusihii aad u campaign garanaysay ama aad u ololinaysay oo dariiqii aad doonaysay u ka leexday daag waxa wey nimba bari weeyaan way waxaan ognahay siyaasadda qofku in badan buu soo guuxayo wuxuu rabo ma sheego inta hore meelahaas uu ka aamusa goor dambe ku dhalataa inuu ama xisbigi ka baxo ama uu media ka hadlo sheego inuu hado waan isku aragtimaan yihiin qofka adiguna dabcan xilli la garanayad ka baxday xisbiga anuu muuse waqtigan ka baxay waxa wey waqti dhamaad muuse intaan waxaan xeerinay inaan dadku ka magriyo waxaan waxa waqtigiisa قط حقا دمست
حقنا مو الله ينور مستو مركا أنا قوم كرة عصان سياسة ديسة أيان هدنا يحترم يحس بني ماذا أنا قد أحس بقوة وعلى قصار ومركا لوي وعلى قصار وحن قولي دحين كتشري بعد هذا إشي وهاي وأنا أوشي سي واحد أنا قليل لكن أنا وحن مركي دورشدي دم بيع سبين لاتمي وقت جيد بقوة أيان يقول قيمينا يا موسى مركي عن دورين يي أنتي حكوا جاي لفرنس كودة هي أيان قصينا كم حمام فرادة أسبيجي عن كده أو قان كذا بدا قاري وسي لايت لنا أنا نقارين أنا أدي أنا تقول فكري أيوها وحنا إيه عداتنا إنه موسى حلكن سياحي كرني ودرش سنة طبعا سو مال لأن يخطر كتيرتو أو بعدين اللي قبل بعد موسى ما فعلا عاد موسى كدي دي محاكمة وقتها موسى ديكتاتوريال تندسيس بلا صوب حيان عن سومالي لان اللوغو تلقلين لوغونا دسل نين ديكتاتورة سومات قران وان عندنا مغلين عندنا كتلقى عدنين قران كينا رنتي إن يركو حياري سومالي لان وحيد ومدكو وضا نور تشي يو كلا دنبين يشروع لي تلقوا جن عدون وجهين سنير سقط خصيصة هذا يمد دورشة هاي يا هذا يمد كله ما أقول هذا عيت هاي تحسون عن الدن واحد وعن موسى هين إن شروع دق سدوا الشيء ذا شروع ذا قرن كي يدل كي العلنا يا ما لقى يا أبو موسى أتاني إن سياسة واتنايسي أما مصلحة بكل سنت هاي إن مرك هدن تهدي كل حركة ويدي عاد موسى كسهر جيستي تهرت يا خالدو ورياش الصومالي ده وحكا قلطان وعقولني هدن تهدي مرك هدي كل حركة ويدي أنا قدير رسول مو هين موسى لصادر هاي شنين مو ددك قليني قرآن مو أخرين ومده مو شيئي وحلو نسي وحوي قف كستو نسي سنة دنبو لها تدك كلمة دنبو لها مرك أنه رشا هرت عين كاسا وأنا سؤال الصومالي ده مده ويدي سوسي قف كدب لي هاي وحو وقت جن أوجيني وحنا ولد موسى ميني وحوي يوبيسي سدوا موسى حلك وربي بقولني كأن حلو هي ما هو بهليني لكن واس شنص النضاد كده وين وانك عاموسنا سبب بيكوس عني هو إيجي وحي محاك كده هاي قفكو سومان لاندر كنا حق بقولي يين وده حل دونه سومات قرن إلى مدحوينه وموسى هي موسى ما عد كل حقوقي مني ما لنتوا ندورني يعني سو تاجني يعني قرن كي وأنا كوب سنة كرسي جيبه وخذ بدي وقول زي يفرتي ناي دي دونه. سيكون ثابت خذ بدها سنة. ده وحلا ليه أبي؟ شك قفل بشك بالنقطة. هاي هم ده والله ما هتنا قا. قف كبن آدم كده مير قيادة ما ضلي. قف كان أمدي تتك أم هتنا من إله إنه ما هتنا. ده مغلسة. مركا وحوي ديس عيديا. أنت كوي كلسو هالجبي أو كبسي إمر والبقوم مري بعد أنت الزور تكتر دورنا زفرت هذا ديك دونه. وحالي يابا هذيك موسى قارة هذا الشرق قارة ما كوبيتن بيسي ووقت يام فوقين بي يودن بيسي ها وقت يام فوقين معلمان حسب يكبح يي بي يودن بيسي ورسو حضلي وان وضح حضلي وحان قوة حضلي نوح بيرسنالة وحان نجي موسى يسيلا يي نور نحيا وبيرسنال خالد ومر لوعد ما كوبي علينا وصحوي ها اثيكس باتشرة مركا اثيكس كاس مدونيين انفالي تكري واسيوين اكسن مدحوين موسى badan dadku waxay raadhaan marka laga hadlayo dawladdiisa dhaqaalihii dalka ayuu ilaaliyay oo wasiiradii madaxweyne Siilaayo waxay ahaayeen wasiirro dhaqaale badan isticmaala waxa weeye meelo badan ku takrifal awoodeed sameeya hadda Muuse wasiiradiisana uu ka adag yahay la raadhaa shaqaalihiisana uu ka adag yahay musuqina uu la dagaalamay wadankuna sida ay wasiirada qaar ku doodayaan ama xukuumadu dhaqaalihiisu inuu wanaagsan yahay bay arkaan adigu sabab aragtay madama wasiir dhaqaale soo noqday daayirkii سات اللي توجي جي توم كيجا كأك موسى هدول دقالي للي يدي مية مسج عايزته سومالي لا كمان مقصده واي طب لما شفت سومالي لا غف بغف كم حاكل هذا يوم بذكر سنة أو كم سنة أو كم سنة أيام ما تنشل هاي إنه سومالي لأن وحوي وح نقطة مال حرام ده مركا سومالي لأن مركو موسى قبته وح هيدل صعده ودغاليه سومال والبمريه وادونك وقدر شل سال عقته ووريبته ووح واللي بيجي سكعدان ومضى ما أنت سومال نضوي حرت
هرجيسها إسكده كبري يا قلبها إسكده يا هرجيس لفتي ده محل أيام دتك وحمقنا عليه مركان مير دقالو موسى دقاله هو بربوية سومال لنا إلى هيد ما قعدي وحعطينا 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 النرشة وما دعطينا سا وحعطينا سا بري نسوي بحرية أو مدي لوكل السعودية بري وحرنتا سومالي لنا وحعطينا يا عندك استوتشو يا أحمد سمعان سمعت ربك إيش يكين هي نورش أو أحمد سمعان سمعت الوضاني ما ورجع موسى كلو دو وكش يكين هي واحد كتشر استيت هاوس يا واحد كتشر برعوم عشان يقول أيو كش يكين قف كستو سومان لاند رو إن دل موسى الحدوني ين ويل هذا إنه ينوقي لي قرا مرايات جرينا أو يل هذا ده نقول كي يدو عبارة واحد جرينا معي دلطع مرك هذا نقول كمان تدتكم وحوي يميل حن بيكو ما أنت مالين يكل لي تاني نقول شو هذا يميت بقى يسوع اللي أنا تاعي يشري وبابا موسى ما أنت دل ديسمبر لودي قرن ديسمبر من ديسمبر لودي تالي سهيستا لودي وما ما هنقول هذا يميت السنة ولا لا لودي ما أنت سومالي الآن موسى برانيو كروب كالاصغر يريد بحبوي سيدي شرانكي شرانكي سوى ويعلم هذا ما يكبح ولوغي هان هذا ولوكوضا هذا سولي يسناك وحكتها سولي ويوغني وحكتها يوكب الله سيدي وكوي ما انتو حضل هي اوضل يو شبهت بالغا سميني يو وحن ومحن كل هذا سميني وي مركا وحوي موسى وحن دقالي وحاسو كلن وحاسو ننن وحاسامي سي دقاليه وحاكلو سامي سي دقالها وحدو حدد دي سوا حدد مياه وشيب كيسي يكون شرطة ومدى كما دح موقع تسومان اللاني where is it وي ها وي وزير ونسو نقرأ إن عرما كو سالسان قولادا قلبادكا يو عدين نقطة خلافك جبوتي يجب هذا عرب كل فتاي وزير نمدى دي منكو نقولنا مركا دا هيد وزيركا ورفافينتا وحالا شاقة وزارة دا ورفافينتا طبعا شغالها كتير سني أي هين شقالو قاركود أي كعودان عدالة الرفرة بضن أو أد لو قلنا ليلو أذيقا وحالا شاقانا إسبدل كوسا ما يصير لنك هاسي وزارة دا إسبدل لك لدوانا عاد ترنتي كارسيسي أذيقو محاد كوسا لاسي إسبدل كاسي مديقانا هان بادو قيميسي ظروفها مركا تشري محادي كوسا بحي والله وحي سوا بحي خالد ومركا انتي وزارة دو وزارة دو حي رنتي وزارة دها كدوان بوقيدي هوله يدو لأنه واحد يرسل وزارة واحد كتشري وحنو قادي وزارة ديني دقاء شغالة تمبريرية وآهد وبدنين شوغة قاركونا نوري الله تنسان وذي يجوغة مروال بنا تدعسوا من الكوكيني ييغو بركي وركو ييغو يجوغة وحنو قاعدين شغالوا هنا كلا العقب ذي هي أنا بيسكو جريدة أما بيسكو دقرية هنا جابك ودحية وآد ياد وكل بذي بدناش بقول قاتو ولا غيره بدناش مليان قاتو شو بقول وكل بدناش مليان وضع لان وقاتو وين وحسو قاعدين جنوين اللي جو بحية تتكاس وحين ما بطل جريب برنامج جدي waxaan ku dhahday lagu talagalay inay daacada iyo TV go lagu sameeyo in bulshooyinka lagu bixiyo sida dadkaas iyo waxaan kaasa loo sameeyay waxa waxaan soo dhignay ma ahayn wax fulkooda iyada madaxu ma sameeyay sida ay igoo horeysay anu san qabtay personal waa sidoo kale waxa ku timaada markaan go la kaashanayay iyaga madaxdi wasaaradda waxaan u go'aansanay inaanu shaqaalaha sinno وعدالة سمين. وين؟ وكان واحد وقت جاس لو بقول يشني اللحين شغال أيام كلهم مين؟ permanent. لو بقول يشني اللحين. شني اللحين شغاله. يعني permanent ما أقول هذا أيام كلهم. واحد هنا كسرني لعكتي ليرات كهاي مدور بالسيني أيامه. ميسك سو صار نشغاله هنا وانو سن هون السوق عارسين اللي بدي اسكو درج اسكو شغاله هنا اسكو مشاعر وانو سن
labadii isku degree ahaan isku mushaar baan u seenay xilalkana positioniska yihiin wax siman baan ka wadaa ka wax lagu reeyay bay ahayd madaxweyne siilaan yani ilaahay cimrigiisa raajiyay waan weydiisan waxaanu lacag intaas naga dhimanay hablaha yeenimadaasna way dulman yihiin oo intaasi temporary ahay فضلا بجتك انت سانو العو هاي ناي انت هاو غطر وحي كالين المدحوينون ونقاقبوا هي سمسم عبد هذا وزير كمالية ده وساد وقتي ورية تهي ورية ولا الفصح ماله ومضحن وصد وحاقول هذا هوليدي ماله 18 مي وشغين ايا وليحي لاتنك شو وشغين ايا وعيديه وشغين ايا 24 اورس واستنبال كورن ظروفه كشقيان والله وحوي يعني دادي لا هي ابورتي وكون اكسن وكقرف بدن وكون اكسن وحو سي وحو ودونا وحيابها نولشيد ان الهي كبر الهي ان يعني ومهد نقينا سومر دكاس يعني سدا اي غوبنيمده كموقتي اي قرنيمده كموقتي اي وراغه كموقتي وحان سو ديبو اركي ان هدنا احمي اولا وحا جوغي كوي كو دواقي سومالي لاند ريديو هرجيسكا كدواقي ودرسي كمدي هنا صفية صفية الله الله ها يو محمد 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 حسين علي ما هي محمد حسين علي يو محمد حسن محمد حسن محمد يوسفي دتك يا أيا شوقي ودرجوا وين وود نلهيرة أيا شرتي وإنا ما وقرانية إنا وحيقول كل في وحوي إنا وشقي أي قرشين يعني الأول إلى آخر السية تطبع هذا وشو قاعد فيسك خايف نسبة المري كذي ومر كان سوق قال اللي حدان سوق لي كذي مرة تطبع ده سوق لي كذي إنا كان سوق فري سوق تيجي سهل تنم حويدي محاضة محاضة قبطها محاضة شغل سوا كاسو مر كان روح أنا ينو وشو قاعد ولي ما حبصان تنم محاضة قبطها محاضة شغل سوا وحوي روحه ما قاطع وحنا هاي فرونتير سات فرونتير وط ولا هو تقول فاملي يا لصو كفاحي هو يدين واحد تلها تهريب تندع هالكان عنيمي واحد يقول فرونتير كسي شغل تقولي من دسات حسنو دي برسي دي بلان كاو تشوغا فيصل بير في اللورين شام عاد هالكي سنو من كسو بحو فاملي وكسو سعر هو يدي واقع يعني هالكان سايح انا كان سنو دالي وانا بضا نوع عصيحة مركا وحوي عدالة درب بضن بمركا كرتي سمع تدكو ويك الاسر هي وحن وسمينين وحوي ان وسمينين وحن وسمينين انا هون عندنا يا ذينين وحن وين بقى ماش عين كا بقى ان وزير وحن وجود بينا واحد شرتي دورة شدي لما كنت ضبية طبعا هذا طبعا وريسي انه وحوقا بيسيني هاي سيدا هاي سنة ذاها كتر سنة حكومة تاسي وحيا به دعيي إن شاء الله ونسوق عريتنا قيب تضمن معركتي هذا واحد وده كفتها جن لما كنت ضبيتهم دورة شديد عادي حسب بقى كل مية وكوكو ليستي طبعا أذكرنا قد كتير سنين حسب بقى وطني أو حسب بقى معارك كوكو هنا وحش يعني إن دورة شد أي دولة فرق ليس دولة إن الدولة هذه بعد هو حكومة هذه فرق لين تم حاكت شري سيل الله يا مركنو هذا سيل الله يا مركنو هذا نود ما قبوا هاي show me the proof دي وي ها انت حس بين كان لي ده ما قبض ده توضع كلار فاي واحد وشيء ده ان نكلو وريو سوبالي لانو جيرو غوبا كدعي شي شي يعني من جيرو وي بركا تاسو حي كا دنت هاي انو وركا ما هيو كما ما انا ما وحي بروف غري انا ما انا راك وي تورشا سو خان قبا اني سي خور وحلال او دحدي تورشوي كن سي دبا 100% صح ما ما غرات لكن وحنا وا كشوريش ان كا هادلينا وحنا وا دي شخصيات كسو نقنقدي وي جيرال بلول وي الدنيا دي وليت بقى على دي وي لكن انا كشوف شعاد ولا لي بول ستيشن كان صار له كشوف خرين وانو يدي ما كان وان لي بريتن وان لي
الله اللي تصل إلى غرفة زي كده عادي تمام رجعنو وعي هذا قد بدأ حس بيجي كل مية مركات كبح هذي وحصاب حي هجان عصب قدومية هالرسمي قاعد هو محمد كاهن وشر أحمد حوينه هو موسى بيحي قدومية كحجين كواسمالي لما رجع وصلنا كرنا إحسان سفيان إن بالكور سيدا حتى حس بيجي استارك تركيز هي قبل اسمه يتكلم بدري حالت كان مو واحد نك أفراد يا سلام مضح أيضا وين سركالي قدبة نينو ديو هل كان سوق عليه أيوة ده يعني جاي يا ماركي. وين؟ سبحان الله وحاء وسير الدولة ماركي ماليد ده اللي وسير كي يجيبها ماليد. نسيب تروي وعي عند الروح ما أنت سبي وضعنا كل عايم هان كل هذا كل مية محمد ده سبحان الله نودب وهم وينيد. إنه مش شرح مدحونا نقطة غلطة محسنين. والله محمد وفهم نقول له هذا ما أنت دانو محمد ما مفهم وأي محمد ما أنت وفهم نقضيون كشاكين يا غير بحمرة وقبيل إلى هي كفوري أما دحدو ذاك كلا شاكين يا إسحاق يهبر يونس إذا قالوا ما طول نكون مع رئيسنا يا وأنا وزيرك داخلي وزيرك كندا وزير ده وزيرك داخلي وقوي وأنا كقرن ماذو بركان مدحونا لقيني ما عدو أي كل سنتين بركان سبتره واحد عاي قرن ماي أحمد وأنا كاره راح أكون مرة سنة ما طولنا وركب وشيء يا مت صح ماها مرة راح عيد مال لسوق لي أو عبد الرحمن عرق كامي وأنا وحلو حبروف وهي عشرين وما دنا يسلسه تاعي مرة خير كشاكين يو خيرون ومحان كل هذا أفكر كوهي وحرم إيه واحد بينه وشيء يمد كرني سمع وحكى سو هذا ومر ورجع ووين وقرن كان قيمة كله ورجع ما ضحى ما تبقى ويجي إس كده عيد ودي إلى بيجش وتعايا أنا قد عايا بنجر هيبن عايا نجر هيبن لكن واحد لا يابا وسير داخلي رجع شخصيات مضحى وأبهد إلى أبهد قارية مركو إسسوت هاجنا مرو البوحوك هذا يوم وقبيل سقو أوجي ذا قبيل قبيل كعرضة مركو حوي أنت يسوق القيمين كريم يوم وكل قيمين سو معلي الآن محمد بي محمد كاهني مصبيحي عبد العزيز محمد صومالي يا مرك الله صوته أنت يسوق كلا قيبين كريين وكلا قيبين يو كلا إرنائي يسوي مالي لان لكن أرشا غيرنا سماها مانت ومانتو صفي عم بواركا والا أركا هلكي قرقي دقيين يدقل عسكو ياهي ومدى جمهورية سوي مالي لان وكتبها بشي ستاي قبيل اللي يسكوهر كيان ويقرن كان والا على أحانا لذو شقينا سماها محمد كاين يوم موسى يوم حاكو لهذا يسمعنا منتا ها وانا قرن كجمهورية سوي مالي لان وعلا إن بدن بين واحد مغليني وين ما كانوا شقيس وين أنا دبوا شقيس وهاك أنا حسب قوضني بعد إمك كتر سنتهاي بعد كسر بيرتي بعد أولي بما لحد يسا كم تهاي أنا مدة حسب قاعد كشرتي محاكا بحاي حاجة بحاي حسب بلعرن مسكح فرن وحب سمال لانين وحوي كخب قارسيين حلكي لوغو تلقالي وحو قبي كل مية نا بوحين كرا تيقى بعد واتا وهاقاق أن وحد كصوتك تحزبي كل مية بالكور ما أنت سومالي لأن مركا لقاها اللي هيركا أي شوك تقبي يولد ومدى شمهوريد السومالي دوا وضد عقل بدا وفكري وحقوك الصونا إنه كالساري كران كو قبي يولد دوني يعني كرسي كفو بلوان
يكون مكان كل هذا سومالي لاندونيين ولا عليا وكان صار كذا مركا قبيال قبيال السومالي اللي مولي جدو وشرتي وعزو ما أنت كوزو كرني معها لكن ما أنت واحد مدين لو بري يعني عدا كم مسؤول كينا أنا ودي الله بحس حسب كل مية الله ذي أنا والله بحسب كل مية اللي بيجي ليو حسبنا هو سيلايو جروب حسبنا هو موسى بيح جروب مركب موسى بيح جروب ده خبيرات السمان أنا هكذا دكتور دواي مقطع ويحوك أنت هذا ويحوك وانت ما هو هذا قبل ده ما هو كوجو هاي هلو وي ها أنا ماذا نوسير سامالو ده وحكم مع هذا فقط تلكي تلكي كم أشانته ملاقي أبا آخر كي واحد كل مية كم إذا حطوا إن أتري على له غير كذا إذا كوما دانتو بما يا فقط تلكي كور جوا ومهما عانا أو شرته وي لكن سكران كوفديكو وي دعونا حوارك على نوصوردس وي حوار ولا نوصوردس عيدي ذي مجرين إن أنكر حجستنا دقو حدانو أركينو كومنا شيني تيورا لكي أنا بسي سمعت كلام وي مصدق وغنو مدى جمهوريه دي سومال لان تطبع دا سنو دو تشوبي وحي كان نحلم مالوغي ما هي محذين دي قف كستو جمهوريه دي سومال لان نو إنس ويديوي تطبع مارك بنت هي وحلا شوبية دي عايدة اللي اسكان عفو هي عايدة قف كستو سومال لان نو قيمي يوي تطبع دي سنو دي نوسي تشوبي يتطبع دي سيلاني ينتي كوريسي نو لاش نسي سيدي تاعي النظام ككور اما قارم كسيدو يعي أنا قيسي هذا سوق رميس مركها وحوي وحيد هذا يا هذو خير كي يعني كصوب حيوية هاي نكور عكسين كوم وعركتني وياي كور عكسين تعرر إذا قبيالات ما يد واحد كدورته وحوي دول قاعد نمدي سان كدورته هاي نمدي سان كدورته وانا جي سان كدورته هذا دور الله صديق شلي كزور جيدي تشان الحزب بارو ولا ما الحزب يسكت زور جيدا كاي إخيرا نمدي كم شقيني إما كان غير نوكو شقين ما يحس بيقو بدنا نوكو شقين إيه ومدى جمهورية السومال لنا نغبا غيا حس بيقو أنا حس بيقي قرنك جمهورية السومال لنا ونا قرسين لها مارك هال دي ساد دونتو مدى كرتيت والله ما أوران كارو شالا نوا دونا كسي وحان دونا يا عندها هدات حس بيقو كل مياها عندها يقو يجيان إنا يقو يجيان إنا يقو يجيان إنا كل مياها يقو يجيان ويا إلا حايين عداني واو ننموادنا وقرنا وقرن كيس وها القمية إذا ما قاعد يستطيع سمانتا عبد الرحمن محمد عبد الله عرو أو خير كيكا أيها النسية هدي اللي قوة أي مواد إنما دي بلوسيجي هي سياسة دي وحسنين حسب جيجي يحسب جي خلايا معاك ولا هذا يجري سو قرن ميزي مركا إندو وين نقدا إندو في يوغو إنه يوغي يا هدي قبيل يوغي يا أنا دورين نبع نغنى يا ثاد وده في قتلقي كمان جانا توقو هدول لكن يوغي حسب نمو موادنا أو إيجي يقرن كتموريد سومالان محاوونا أكسن سمعت قرن أو بس كحدي سؤال فرنت هاي أو جوان كوجا هي كيبا ما أنت دين ما حنقول هذا يدل كان بتبادي كرا وحدو ساعة يجوا يجيو وحنا قرن يا هنا نسب دلها هنا صدي دعاء وعي أن واحد حسب يقول ميكو أيضا يسمى مرول بار إنه سامي قريب سجى هذا النقطة حكومة ديسا مدحين موسى نظام عدالة ده أنا أمرين بدنا أو بيريه سامي دجان كيس أوسد برسميو تامي القبط هذا هو تقدر وحوي سامي قيبس و موسى يرير كيس و ساق و دافس زند ورطة أنا رد قوة هذا اللي وحلاقة اللي سوماني لانو قرانة دي مركا انو على خليف الله و نحرستان رجي وحن كوشري دي إتوبيا الله دري وزيري دي لا سوا حد ليبا كوشري رجي وحن كوشري دي الله دري أربو غيس أشد وزيري هابا كوشري عيناوي يو محاكور هذا إيش يارع دي يبا كالا غيب قليبا كوشري وي وارتين ساقوا بكبل عرن دي سومالي لان مركا سامي قيب سيكا مركا لقا حد ليو أنا واحد كهل لسا رير محاكور هذا ساق كم بيضا أياد كهل لسا مركا وحوية سامي قيب سيكا سومالي لان مركي هورين وانو كهل دي جرني إما كانوا وانو كهل لنا إما كهركو قوستي وي سومات كران ونبا حرير عداني أفكا كشيكي سومالي لان ونموارك وحوية هاي تكريتوين كيسو نيك مركا كلين تنباي يلي وهلكن شوغا مركي لدورتي بوحو يلي أيا وايد هاسكو كهل لي
تنوح الوايت هاوس كو أقل كعدة مريخ كو وإنه كتر جماعة أما كم وقتها هذا بيضا أمريكا كترة وي أن مدن عطا عن واحد شرتها قبيلة دنا تكو إذا نسيت يا سامي لا أنت نادكو إذا نسيت مصبي حي حكومة ديسا حسب جو الدنيا قديسا والجو إذا يا واحد اللي راح ذا ديجان كارا وحسب إساسينا يا وحوي يهدين نقطهم شرح حوار ديجان حقيه جود واد ديجان حقيه قرحة حوار ديجان أديكوا حقيه أريمة حديد واد ديجان والله يا قارنا سيد حسب جا دتك أول دله إيه شو جا أي أكل مارك ديجان نذكى سو كله شيئا طبعا أولي هي إما كود كشرتان وحد أقول شرتان نظام قبلي أو كل ببل بدران إنسان حسب جي وكسر بيرتي مركها قبيلة دن إديكوا أطلي لسان سويدي كان كأرلينا يا محاخلت وداس دون وقوح قرده حكوي ليزبا ومدى جمهورية الصومال هدا دون سنة هدا مريكم فلنا أتكشى كان سنة واقعر هدا الصومال لكهر لسنة واقعر صمت كرنا حسبي وحن وكهر لنا مركم عبد الرحمن محمد عبد الله حسبي جيس وحن كذا حسبي كان وطني وشرو وحسبي بلعنا وتددنا كشرة بس إيش نسكع شيء يسوي سدعة طول جيسه وكده وينده وكبل على تهرونا هانتي وتد فرب بدم بكشرو أنا كنا ذا كلا كلا وضع نوعه، لكن قلب كأح قبيالد بتكو كان بين غرين إنسان، وبرد أم بدر وسومال لام بكمته، إن هذا هيره رنت هذا كارسيسو هيره مرة دكان وين مرة وا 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 مرة وا هير، لما بدو بويس كميت، سو غرين ميس هذا ما كرات. مرك هادان ما أنت هذا أبو كر موسى تيا هادان أبو كر موسى أطهو هذا نيجيزو وانو تغواني لهذا عط كيسية يهادان لهذا ديجانك هذا زو غرين ميس فما تكرن أنا أشيعو ته واحد رحية مشينا مرك معني دمها قبيل يقفوا تيا وعوي اسمه حولة تجيا رير كسر والسومالي لان متى كلا دم غير قلوب تجيا قرن جبريد السومالي لان غير قلوب تجيا تي مركز ديمقراطية دي أرنتها سيم دموع ديمقراطية وهم حد ديمقراطية ذا كم غني غير كستم أبوه تجيء ولي وحنا نقوم بندى جاية سوغرين ميسي يقول دوره سوغرين ميسي مركز حلال واد نظام عنو قاعدة نيح دم أيوة نظام سبحان الله نود بقولي كذا كورك مسمى ما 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 شيعان بيبي شرتي ميا إندا ميا دك إندا لازم شيعان بيبي شرتي والله بره هيرة سو ما هن بدهم بيبي هاي وانو كوش قينيني عم أنت وضعني مركز هيرة و تجيو كل مين و كوش قيني ما أنت هذا نيكو تجيا سك سنو كانوا جرح حدس و تجيو أيو كون نو عبد الله سعد و تجيا و ريرا كله و تجيا واحد نسكو إيرين النعمة إنه كوب علينا ما شرته إنه نو مدر هم توش يجنوي واحد عيبه كتشرة ما شرته غير كستو سومال اللي أنا حسبه هذا و تمو إلى هذا واحد سيو قرشه و عن كاس إيفوتية و أما ديجان مرنا ديجان أتكلم قصو مرنا ريرا كده قصو واحد عيبه ليه ما شرته وها عيبها أديه قبيلة دي كوش غنيه نتلاقى قبيلة دي مجرتو. وعي مركب واحد هذا هي وسمال لام بسيط نص ميسان. والدنيا ده أوردم باوس ميسان وكونستيون تسكوي كيران. غريق ومريكا من جوجنا إيطاليان وسكارا لول كاتلوجيس كسكارا لول لوجو تجا. وعي. كمان مريكا من جوجنا زمان كرنا. وحوي أفريقيا أمريكا نسك سكارا لوجو تجا. يكونستيون تسكيس. هسبانيك سيجارة لوجو تجا وحويل كده وانتي متر تو واحد شره واي أنا ما الحين موسى وها الله وحش هاي إن رجع كله ترتمي يا أما يسجل الله ترتمي يا إيه إنه رجع وهاري وقبلني مركلين اللي دي كده دريه ما لقيا تمايا فرد الله يسوع يا محل سوق فاني بقى واي عقبه مودة تورشط واي فرد الله يسوع محل سوق فاني هدول نقول دريه ده ونوه هني سيد دوران منو دورشط ما عقبله يساني هني لكن واحد قبلنا ومدة جمهورية الصومال لنا عرفت تضرب موسى تضرب دي سنوات موسى وكبيه رجع انت لك بعد قبتها حس بقى قوي نقول واحد قبى اك خد من كل شيء موسى واحد لو دورني من كل شيء ده رجع ده وقل خالد هذا يقرا عليا صحبي موسى قرن كجمهورية الصومال ومدة لودي وما تقول قوي سگاه کور هم دو نا پرندی لاس خوره هلکی چرت. سگاه کور هم دو نا محکوم داده سال هلکی چرت. سگاه کور هم دو نا کو کو به هنچه بیو آوردم یا ولید یا وحکم دم عزیزی سال سال.
سيقول لك أنا أيضاً كارك جبريل سومالي أنا مركي مرة هايين ويكا داي سيقول لك أنا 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 إذا كيغا وحاسي وحاسا كوداي وطني بقى قيب كابي بام بوشيغي ها ومدتي بوريدي سومالي انا وكرانسا سجا حكوكا لودي بي سجا ايدا كيس يمدحني سجا لودي بي سجا كم هاكوداي تلدى امريكا بي ايدا كاسو هاكوداي وكوغادين سجا تين لويدي وين اي سجا نهيدي ممدينة سجا تيني وكتشوى وحكا هيرم ولم يكاد ولم يكن أنت تقول أن إذا كان نفط أو ربع هيراني يمكن أن تكون أنت يوم حكرا ذاي وحان شريني يو همبك وكوكريني يو ما حكرا ذاي جولد رديس يرمام الحمديس يتل الحمديس وكوكريني وما تشي مريد السومان وقف لدى هو سكاك مسولة قرك عبد الرحمن عبد الله وعلى غلاس عبد الدونا نوفمبر تي تي ويحكتهم ويبركم الحوينة نقطة ما أنت يسوي ما تحوينا قرنك تلي عيدا كيسان كهذا وسير كيس داخل كان كهذا إنا كاهن محلو قل حساب تموي مركو واقي كفاني يلها نجا عيدا ما دسوق ليني محلو قل حساب تموي واقي لها نجا سر جرادة دسوق ليني أو عيدا ما دسوق ليني إيه كفاني قار ما يحوم هذا نو ويا وسوق وحوي وح رشده وح كيرني أنكو شيء جيه سو ما تقرن وح على قل حساب تموي يا ولدوني يا waxay aad ka dagaalantay inuu ummada jamhuuriyadda Soomaaliya qayb ka mid ah u sameeyo Muuse isaga ka soo dagaalamay dulmi iyo dad sagaal bilood buu garaacay laascaanood oo hubu ku garaacay oo ciidan soo galiyay muwaadiniin oo qaranka jamhuuriyadda Soomaaliya aanu rashay oo aanu geeyney saxda oo aanu geeyney maxaan ku raadahay garow dushiisa maxaan ku raadahay aan odayntii hadda soo garan miis Soomaad garan marka waxa weey isaga wax soo dhalay diiniga weey marka ma wax leedahay marka waxa weey waa nabadgelyada qaranka jamhuuriyadda Soomaaliya isaga la wadiinaya carruurtii uu leeyay dhalinyarada ay doortay isugu leeyay laakiin ee baas ka marinayay adaa dhageysatay dadku waxay leeyahay madaxweyne Muuse waa nin u dulqaatay amaba u dhaga adkaaday wax kasta oo ka dhacay wax la wax ka jira ma jira wax la wax kama saari kare Soomaaliland ba jiri miisa way Soomaali laan jiraysaaba ma jirto maanta naxad meel adag bay maraysa ka taagantahay Soomaali laan weyn laga badbaadiyaa Muuse bay way Muuse idinku waxaad ku guuleysan kartaan bal kow iyo laba nooshay anagu waxaan ugu guuleysan waxa ku war ku ban ku sheegi karaa ha anagu ummadan midaynaa qaranka ummada jamhuuriyadda Soomaaliland waa dad wada dhashay ila laasqor ila loo yaado waanu midaynaa waxaanu wax walba ku bixinaynaa say dadkaas uu walaalo bilahay kuwa wax tabanaya oo cid walba leh waxaanu ugu deeqaan waxa weeye walaaltinimada iyo maxaan ku raadahay iyo waxaanu ku guuleysanaynaa nabad baanu ka shaqeynaynaa ay Soomaalida ku soo caano maashe oo dhaqankeena iyo DNA-da iyo ideena ha waxaanu ku waxaanu ku caano aanu ku galinaa ku كباغن عدالة دي سنان ومدى جمهورية دي سومالي لان وكاك وحي لسعنا وعصوب حتى إن سومالي لان يأتوبيا بشي كوباد سند كان هشيس ودا قلان هشيس كاسي قبل كسامين تيسو كويا شاي سومالي يا سومالي لان خلاف قود عركو اسكو شراري إتوبيا ميل بي سوكا شاي سومالي يا إتوبيا ويس خلافين جبوتي بأرنتي قاردي حسبي قوضان أركتدي سهشيس كاسي محاي تهاي إن بدن بالي ديكوري كبر إيرا مارو كبر إيرنا كبر إيرسي مارو كبر إيرنا دور وين برادو نوشي مارو كبر إيرنا ميا أركتدي سومالي لان إتوبيا ميا أركتدي بابا ومدى جمهوريه سمان وعلي ما حنو كبر عندنا ما هو هذا موسى نو كبر عندنا ده يو واحد كرسي اللي بده يو يا نو كبر عندنا هيك اللي ما قراتي شيس كهو هاي هو هاوي حصور ده هو مدى ده يا برلمان كي مركانو عرق نوع يهاي هذا نو كبر عندنا وين هذا تورتور ورا أنا هو واحد الله وحياة خارج جمهوريه سمان لا نو كين إياه اعتراف تيار بانونا لكن وحن بقى وعانا نعرق إما كاستيد بلوت كل واحد تطوب بلوت بك سوري كتير دمان نعرق دمان نعرق واي
هذه كورت تجينا ركتها. ده يسقى قرنية. ومضي سبلا لو ذاكو. ومضي جمهورية سمان المدحونا ويا هاي. موسى هلو ذاكو. أنا قاعد نوقف الدبسي. هلو ذاكو هاي هذا الشيء كان واحد وكوبية. لكن أنت هنوقنا هاي الشيء سكوت. وحلو وحين وقنا هاي ما شرتو. مايا. وحلو وحين وقنا هاي ما شرتو. الله مصلحوك العه. إتوبي هذا الله ذكي من يوم كفكر حلي شلي محمد ميت معود بيك هلا سيسدو. أبي أحمد شلي مكهدي. أم حولي. توي الوادوك ده خالد هو. وحيد عنكم بني مدى سومالي سوماليا مرنا ما إلى نوع عنكم عقب ما مرنا فرق ورانا ديارو أنا هني ممكن ديارو مني لكن كومينيكي صعب هاي وحي كومينيكي هو حكم كومينيكي هو هذا ليس نافي وفرب ضم بوها ورنبك محمد على الوصل لي عليه الصلاة والسلام قضب وحان تشيلين لما عبور وقتي دتك عام ما ها ومد ما ها دد عن تشيلين وان وحكى لجراني سقال بلود بمرة ساي موسى صهر وقوم بدو شيء مركز وحسب كوقتان كشي وكا شيء يا موقف كيسي وحاجرة وحاجرين كحد لمنه مركز واحد هذا وحني مشرت ده وحن ولين هاي وح كوكورن ما قرن إنه وعوين جيران وين قرن هاي حلو قرن يا بوي نجي محي بيجي صعب كلا صلا تبع دار حيلة دوجيرين وحاس قال بلا الله استقبل ومضى جمهوريه سومالان شيخ يشريف الى كير يكون وحودين يا حاس قال بلا الله استسند بيكون دودي هداي وحن وح رسميه تاعي ولا اسلوب فرسي هي مدى كلا ورتا دويه دون بو شيز كاس سامن تو قبل كو ياشي بالكور يا وح كو ياشي اعتراف في سومالان بفوقي وي اي حق المسو كل ما جرو وي ها الديو ويكا فل عليسي الديو ده نبوي كفل عليسيو سومالي الله راعدة موسى وحكو سوكرني سومالي الآن اعترافه كين ما يحكو سوكرني إنه فوقي اعترافك لكن دولة مرة بحكو دولة سا اعترافك إنه فود سارين دو شيس كانوا قيب كين دو واحدة نحن هيان ها ومدة جمهورية سومالي لان والوف وال حل إلى حل وحل درجمي يقوم بدي أحمد أبي وكذي دي برايم نستركا إتوبي أنا واحد ما يدك شغلي نتيجة قبصة ده ترتبه وشيء وكان لي. وين؟ الدنيا ذاك الواحد كهل لسانه وعاء. وين؟ كمان ده بريك كأودن بيزول last week two weeks ago كهل لسيو الله هذا نقول من دمادة سومالي أنا محنك ولا ضاي أيام قابل سنة. بري يهرنا وحول الفود هاي. وعندما كيف كيري نبرك سلاي جوجي. يا أنا اعترافي يا هرينا اعترافي وأنا اعترافي متى كله جيزة دلوقتي مركز دست اعترافي يا نقول لي اسمه زيان وأنا اعتراف نبي هذا ندل كاس بخصوص واحد اعتراف كي أخلمان الدنيا ذا كلنا يوجي كان بيجري يعني لما تكيل متر هذا اعتراف يقول بدشوا دم صدق سنة الدنيا ذا مر محاكور يسورت اعتراف سمي مركز اعتراف كسمي يسوع إلا قلت له دوية دي كلنا عدوم بندكتو مركا دي الله بعطاك كهدل وانا اذهر هورده مقرد وحنو ماها نول باها ألعاب لك اللي يبسيني ونول أمضيت مركا محان كقبح ايا أنا ونوسي داقلين قرال كا وح امي ويود وككو من يهي وسبيح بريتها صوب بندكو يو وسير كخارجيو يو وسير كداخليو حسبك كل بعقول هذا يقدوميها حسبك بعقول هذا كل مياي ومدي انت بنت كدايان يو عن شرين يو عاد فضي انت كدايان هشيس كاسي وحو سامي حريركي ادحي سومالي لان يدلك جبوتي وانو قرانا انو دبعا حرير كاسي انو هاميد قطر دير سومالي لان من در دير اي ساحيب دولا هيد جمهورية جبوتي مدحوين موسبيحي وحو دلك جبوتي كو ايدي ان جبهدو اي سلدكس ديين كواسي او سومالي من دولان كوا ماركتي قضية يوجد هم بدير إني دجالك جيستان سومالي لان سيدي بدو أركتا إذا أنت مدحوينها يحرير كسر إسكو بدري موزة ما شاء الله وحول هاي ما تقول لي أنا وكل كلام ما سكعت يلا حشرة أنا وشبوتاوي بنا ما قرأت أنا ده سكعت يلا أنا وشبوتاوي بنا وقبل قبل شريت شبوتاوي بركي هرباها كقولت اليد أنا عشان على تيجي شبوتاوي كلام ماي أفضل ندتك الدقيري ودت سو غير سومان اللي أنا وعسلة وأنا إذا صورت حمار كرين سو غير ميسي مركا أنا حزبك ودري وحدوني إنه شعرر كانوا كلنا ولا هذا نفط ومدة جمهورية السومان اللي أنا ولا عليه موسى تلوان إنه
ميل مريه او الستيت شيكته كبنت تشمي سدونيست ومده جمهوريه سومااليلاند او دول كنور وي افرح بدن مركا ادو ساد اركتا خلاف كاس اد اركيسيد انو ديبده او صباحي هدا وليبا لا اركيو انو خري للي هي heshiiska is afkarad ee Soomaaliland iyo Itoobiya anigu eeg waxa weeye anigu danta Soomaaliland baan anagu aaminsanahay ma ka shaqeeyeen mana waxaanu na qabnaa in danta Soomaaliland ku jirto inuu dalalka jaarka oo dhan xiriir sida in waligeen baan u lahayn aan u lahaano muusan wuxuu khilaafyadan ku doonaya oo meel walba ka doonaya waxa weeye yaa inuu bad qaba dalkii oran markay inuu cid walba inuu nahay waxaanu nahay culbeen u lanahay jaar oran iyo adduunyadii oran sidaad waxa doonaysaa ku gaaraysa marka waxa weeye anaga arintaydu waa cadahay waxa weeye Soomaaliland waxay ixtiraaf ku heliso cidna uga kabareeyayso cidna maxaa kula ku marmayso ummada jamhuuriyadda Soomaaliland waa loo wadaagayna wax walba waxaanu ka fadhilaynaa sidii ixtiraafka loo heli lahaa laakiin dariiqaan u maraynaa maaha dariiq antagonistic oo cid walba waxaan ku dhahday qoorta laga gelinayo oo fogeynaya ixtiraafka khilaafka jabuuti aha in la soo afjaraad adigu ku talin lahayd dee waa iska afjarmaya way doodalna waxa ka dhicmayaan Ismaaciil Cumar gelina dantiisa yar dalkiisu ka shaqeynaya muusana waxaan rabnaa inuu dalka Soomaaliland iyo dantiisa ka shaqeeyo lagana hawlgala sidii weligeen baahayn dalalka jaarka ah inuu maxaa ku dhahday saaxiib aan u lahaan lahayn wahagag waxaa jirta mudane cadaani in dhowaan madaxweynuhu uu sheegay in doorashada lagu gelayo nidaamkan biometrika loo yaqaano amaba isha budiisa oo dabcan xisbigiinu uu meel adag iska taagay oo yidhi sidii hore si aan ahayn kuma gelina doorashada balka waran waqti baan ba jirin ku diidantin arrinta waqti baan ba jirin wey ha lama لما تجابن وقت اللي راضي قاعدنا سا الجري ميو كيلا نفس كي جود بي نفس كي جود بيو كمان وقرات كل شيء تري معي مدة كل شيء تري معها ومدة جمهورية السومالي لما حاودي يا رجودي هدول يروي راح تدور هذا الدبل اللي يمكن لي مرة بعض سواد كره وحي ولقي بدي ودي لو وصل نوت كهرباء نورجر نيدا لو كرنين كربس بدوري يا مركز نورجر وسكه الله يار ما قرط تدخل نورجر واقعس يعني حوي وسك وبوس واق دو سحر صوت صوت بوس هل كيوم بكتيرة لكن مدحينهم بركة وحوي بركة وحوي أنا وبوس وحبنا وما هي كميشة قرن بعد قرن كتيرة وزا واحد كبر يعني وانا كدور ان انا ما جرت سمعت كره وحوي واحد لو غبا هي وحوي دقالي يا ورقدي انه صحيحه ومد جمهوريه السودان انه غبا لا قاده انه نوفمبر تين دي بعد هذو مره بعد بدل يو سي دي سي او شبال من مد بابدان نوع يسي ونقنيو تو وي سو بخي لكن كوبا جرت وانا لنا قرنمد سومالان دد امدو نديارو ماها حسبك ودن وي كدغيان waxaan u jeedaa oo waxa weeye in muran ka dhaco hadhowto oo waxaan la tijaabin lagu galo la isku qabsado iyo in dib loo dhigo labadooda laba suurta galiye maaha marka waxaan leenahay system baa lagu galaya systemka commissionka inoo haya ku talagal oo aqbal ummadaadu intii aad dhibi karid si waad dhibtay muuse wey waa intaa inaad wax kale hoos u sii darman leh way xogayaha kaaliyaha xogayaha arrimaha dibadda ee waddankan Mareykanka gabadha lagu magacaabo Molly Fee dhawaan ka hadashay magaalada Minneapolis waxay sheegtay inay jiraan isku dayo la doonayo in doorashada dib loogu dhigo arintaasi idinka walaac nuciyay idinku haysaa waanu qabnaa dee qof kasta oo jamhuuriyadda Soomaaliland joogana way qabaan xitaa kuwa kulmiya qabada walaac wala muusuf de kadee ma garatay waa doon maqlaysa marka waxa weeye ma waxa wadani oo qura qabo cid baa qabto oo kulmiya qabo ururada kala qabo mushaayixda qabto hablaha
تمانة دي بيا قبوا وما دي جمهورية دي زمان لان لا كوي لا كوي هو قبوا ولا أدون كنا ما أنت 1.5 مليون مية كده هذا أو فلو ورسكوا يو سنة برمت كم هذا أو كوا كلام حقنا ده وحسو مال لان كنا عيا أدون كنا بروجي مركب ولا عس وما ده قبان ويكور هيان أنا وانا وانا كور هينا وانا أنا أقول إن اللي هو ده يعني دو كده بيلو ده يعني. دلك أقوله ما ولا عاقب أنا ما هي يورو ورنا مواجه قبته. هذي أي دورة شو ده وقت جيدي كده ويدو محي تهاي يدين كتلعب ده عالقادة سام. وين أنا كنا هذا ما أقوله أنا. لما خلص خالد هنجبات دي وحى إنه منا خانة إنه منا هنجبين مرة ورنا إنه وحاسي وحاس عليه دورنا أنا ماشي ما تحلو. وأنا أقول لك أن هذا المشروع الذي يحصل عليه هو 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 الذي way mudana wasiir waxa tahay waxa soo noqotay wasiirkii warfaafinta iyo dhaqanka iyo wacyigelinta maalmahan waxa warbaahinta baraha bulshada si weyn looga arkay xifaaltan u dhaxeeya dhalinyarada fanka ee Soomaaliland iyo Soomaaliya Hargeysa iyo Muqdisho oo isku dhaafinaya suugaan maaragtay u badan tahay in ay labada dhinacba ay dhalad oo kale u dhaxayso hayaabaha xusuusta madax kamida heestii laga qaaday fagaaraha ama madaxtooyada Soomaaliland 26kii Juun oo hayd malihin cadaw xamar ka daran adigu arimaha kulliide nin wasiirana waa tahay warbaahintana waa ku jirtaa kulli hoogaan waa tahay sida hadda ay wuxu socdaan labada dhinacba maxaad ku talinahay anoo ku sheegay in Soomaaliland raanay Soomaaliland ina xor نقطه ايا انا رجلي وقتي كده وحانا قوا انا سومالي عيدي حتى بجرتو ما لو ما شو دونا كل شيء فرونت ما خلوا هذا الدنيا ما هم معلومه وقتي لو غاروا معلومه كرسي لاسكو اكتو حبنا ندخل هنا والله هم بس واحد. غير نبي ده نبي حتى شكي كشي. وموسى شكي كلي. ومربع غير الجوش يجي يوحى وعرض كرني إنه وكونفوشن بده نكتاعي. سومالي وحنا نسقها هنا يعني إنه كجونا وحرنا غنا. إذا إنه كتجينا أنا مشيرته. لكن كجيبوتي شو جي كحمر شو جي ككيني شو جي كتوبي شو جي أنت بعيد نجح حتى مشيرته دي. ما خلصها. إسكو دين بينه هو إسكو أف بينه هو إسكو نقم بينه. حرمة ذي إننا ما يلقى ذك بينه خلاص وبحنا. وعريرية. تي بينه لا تبضع هنا. ومدة الصومالية إنه وحملنا هو الله وين أنت يعني يعني كل قوم والله عنه هذا الجبوز ورجلي يعني والله عنه كل قوم والله عنه. وحفظت هري ما يسو. أم حارة نجح تي وحن وح دندمة ذي إننا كم في أنا. خرين ريم ذي لانه كمان فينا واحد كرسي واحد نوار كان واحد كرسي اللي دوري هنا يعمل لغز ما يستو مركب واحد اللي أرنت هلا تشوف مركب واحد اللي واحد الله واحد يسافر كرين يسافر مجرته ووناع قوي قرر كم يسوي هنا يسافر مجرته وروح إنه دوري نور وشيء كان الناس سومالي أنا ولي إنه كمان الله وإنه وين وشيء كنا حبط بينه كسر قاعدة إنه كسر ده سنة مبلش ما لينوسي سمعت كرنا إما كانوا وحنا لنا هاي وحنا دورنا فرنا ماذا يدي صدى يدي دورنا الدون كانوا لك عشان أنا يجنوا ونوش يجينا وحنا كلو أرد وحنا إحنا سمينا يعني مشيت وعي قدام بنتي مدن عداني وسيرك هرا ورفافين تسمالا أهنا هاتن حقيها أريمها دي بدأ حسب جوادني أديكوا سوق هوبية أركت هذا أنا كدرية الحال كمان تسمالا كسبنت هاي يو قدهان فرنت المدة سمالا ندير الحين حيتها. وماذا تشوفون هذا السمان اللي هرت ملك تشوفه وما السلامية.
إلهي نوح كبر يا مدول بينو رماه ونيد وكهي إلهي وهجاج قرن هان قرن كجمهورية الصومال لأن دلبو ككو بني يضد تذكر سوينا نقدان تضل إسكو حيو وتضول على وتضل سجالي تضمع هالوجو محاكور هذا السياسة اللوجو كلا كده كعين كرو أما كرسي اللوجو كلا يبسن كرو معها وحوي قرن مدينة كل سنة تذكر سوتد وحاكور هذا ولا على النقطة وحصوب حي وين وقفك السمان الآن جديدة وحكذا قلمين نولالك يا لغو سمي وين أتقدم قضاء إلا سعانود لقرعوه وين أتقدم قضاء إن محاكور هذا لقرعوه محاكور هذا أوضل وين أتقدر قرعوه أما أتقدم قضاء إن هرقيسة أما برعامة إرقابو لقرعوه أما بباس لغفره وحسوا وحن كسو دقال إنما داد يدو يبه أنه كبح إنه عدة إنه قرن كسارينا وين أنا نقولين حبذي نقول معمولة ونقولانين نقول معمولة تلو يوم حاكل هذاي وحومتة حاكل هذاي كده هي مركب وحن ليه وبدت بوريد السمان لو حن وضنا حسب كموتني ننهينا أو قيمة له أو تلايقانة أو دلغارلة أو علم جديلة أو عدول بقدرين هي صغير إلى كبير سلطان إلى بايع بشتر عاقل إلى محاكل هذا بروفيسور مدول بحولية هي مقام كيسي ونالجيس محاكل هذا قدام قرن يحيرين يا عيان وضنا وحن نغبنا إنا أمدنا أبا هنتهاي يعني أبا هنا وزير عيتما أبا هن وزير أمد سكانا وعن حيرين كوا فلقادون عيان قرن مدنا كوا فلقادون أمد جمهورية الصومال عن مال سقوط كانا وحن أبا غنا إنا دورشد وقت جيد كل عضو ummada jamhuuriyadda Soomaaliya ee doorato xisbiga wadani iyo Cabdiraxmaan Maxamed Cabdullaahi erro halku buuse ka yiri farteeda waa eedi doontaan waxaan idin ka balan qaadayaa in aad fartiina waa ay doontaan hadda Cabdiraxmaan waxa ku raadsan waxa qabyaalada yar yar iyo dacaydaha iyo beenta la doonayo in la kala qaybiyo ka gabil joogay kala saacana jooga waa isku mid weeyo dad walaal ah wada dhashay shalayna wada dagaalamayay meel ku wada dagaalamayay meel la isugu xirxiray muuse wuxuu maanta u kala saaray si uu kursiga uga weelo waqtigaas uu soo dhamaaday marka waxaan leeyahay ummadu inay u jeesato inay u bidoobaan oo walaal noqdaan oo dad noqdaan ayahooda iyo mustaqbalkooda ka tirsada ilaahayna hal garab aad iyo aad noo kaga mahadnaqay waagaag daawadayaal kaasi waxa uu ahaa xogayaha arimaha dibadda ee xisbiga mucaaridka wadani Cismaan Cabdullaahi Saxardiid Cadaani oo ii waramayay tan iyo intaynu ku kulmi doono waraysi kan la mid ah waxaan idinkaga tagayaa sidaas iyo nabadgelyo.